حسك مناسبات ده سدد يتبان كمي سنة تقول هذا اللي بيجي صدنات كسر وركتي أيه وحاسي وين لاقى حسين دك مدة سلاح لي قبل كمرودي شاح وحنا حفلة داسي كسوق يبقى لي حلبانا كم إذا قلها وكيلة تمريد سومالي لان ما ملك دك مدة سلاح لي حبناها قلها ديجان كا وضياش حوين كا دلني رضا يقيبها كل دوين كنول دك مدة سلاح لي بالشدة كنول دك مدة سلاح لي أيه وحاي سعد لوك كمرن برتماها اللامي دك مدة سلاح لي iyagoo halkaasii ku xusay munaasabada 18 May isla markaana sitay astaamo kala duwan oo lagu weynaynaayo qaranimada Jamhuuriyadda Soomaaliland intaas ka dib ayaa waxa la isugu yimid goobtii loo asteeyay in masuuliyiinta kala duwanayd ee xafladda 18 May ee degmada Salaxley ka soo qayb gashay ay kula hadlaan dadka ugu horeena waxa halka ka hadlay maayarka degmada Salaxley maayar ku xigeenka xogayaha fulinta odayaasha haweenka iyo dhalinyarada degmada Salaxley kuwaasi oo ka hadlay ahmiyadda ay leedahay maalinta 18 May حسك مناسبة الله بيصدون قورة ده أكسو وريكتي معلن تيرون تي قرنبا دا ينقاضني استيت ما كمي السجارة وحنا بليين يا تدوينا هرير سلحلي وحنا سجارة وما هاد علينا يا جود دي نصو قبا قابسة مناسبة ده وحنا بليين يا ونما هاد علينا يا رونتي تدوينا هكلا دون رونتي ما انتورنو نو تهجنا سينو موشنو قديه ده شريتانكا شمريت سمالان حسكن لبي يصدون قرد وحكو صاب يقمي ان يدو ميلا كميدة سمالان رنتي لغو صوت دولي وحن رنتي ودعين انا عيدن كشمريت سمالان عيدن ماذا قرنك رنتي هاري يهبين بو تهجن دفاع عدلك عيدن كقرنكو هنو لادو عيدن كقرنكو هنو لادو عادو وادو هاتشبو بسم الله الرحمن الرحيم الله أكبر الله أكبر سومالي لان هان نولاتو بسم الله الرحمن الرحيم مناسبة دا سيدي ديو تبنك مي سند قورة دا لبيا صدنات وحان هال كان هان باليو كلو وداغ يا يسالان وغو هر ريو مدحونا چموري دا سومالي لان مدنا مصبح عبدي يا حاسس كيسا يا قودة هان با عيدان كاقران كچموري دا سومالي لان كارا هان عيدان كاكوسوغن چي دا هوري الدفاع يا قران كچموري دا سومالي لان مانتو سيدي ديو تبنك مي تاي يا هربا أدي أت ماني كانوا سلامنا وأنا ودعائنا إن رنتي سومالان إن بدن بينو كل لقى هذلي إن بدن بمال قست لقى هذلي إن بدن بقول نستعين لقى هذلي لبيه صد صنادات أيه الدولة نهاي حدودها نوع الله يقانا حدودها نما ها قار دمار تمور إنجليا وحيل مديهنون حدودها محي هاي توي إن ودمذا إن شارك نسيت يتوبيا xiliyada la jeexay ayuun ba xuduudena la jeexay taasimaaha marka mid muran gali karto muqaddas waxa ilaahay mahdiya ilaahay ino suura galiyay maanta inoo inoogu dhacdo si nabad galiya anigoo kamida gudidi qaban qaabada aanu gudoomiyaha arimaha bulshada ee golaha deegaanka degmada Salaxley anigoo ku hadlaya afka dhalinyarada degmada Salaxley ugu horeen waxaanu fariin iyo maxaan ku lahayd taageero iyo hambalyo u diranaa ciidanka qaranka jamhuuriyadda Soomaaliland ee ku hawlan difaaca dalka gaar ahaan xuduudaha ay shaqaaqooyinku ka jiraan iyo xasilinta meelaha u baahan waxaanu leenahay waxaanu garab taaganahay ciidanka qaranka waxaanu garab taaganahay dadaalada ictiraaf raadinta ee ay dawladda jamhuuriyadda Soomaaliland wado ilaahayna waxaanu ka baryaynaa sanadkan sanadka xiga waddankeena oo madax banaan inay nagu gaarsiiyo dhamaan marti sharaftaan mahadnaqaynaa runtii waxaan aad ugu faraxsanahay reer Salaxley mar walba sida ay uga soo qayb galaan munaasabada maanta oo kale 18 May maanta waa maalinta qaranimada astaanteyno ah waana muhiim qof kasto muwaadin Soomaaliland dhariin uu ka soo qayb galo ama uu halkiisa ka muujiyo aad baan ugu faraxsanahay waxaan runtii fariin u direynaa dadka ku nool gobolka Sool oo ay dhibaato badan qabsatay oo lagu soo duulay oo qaxay waxaan rajaynayaa insha Allah bismillaah kariim dadkaasi in maskaxda ka shaqeysiin doonaan oo dad reer Soomaaliland bay ahaayeen meesha tabashooyin baa ka jiray in tabashooyin ku soo noqon doonaan ma rajaynayaa insha Allah bismillaah kariim shacabka reer Salaxley sidan qiimaha badan isu soo abaabulay ee maanta u xusaya 18 May runtii hargeysaa yaabtay baa la oran karaa maanta meesha waxa ka dhacaya iyo quruxda iyo muuqaalka jaaga hargeysaa yaabtay taasi waa taa tay qodobka labaad aranu idin dardaarmaya waxa weeyaan nabadgelyada inaynu ilaashanno waxa aynu quruxda ku leenahay
أي نكتشوجنا شرفتها يقومها اللي هو حوية نبت قليدة وذا شركة قرن لماذا ولا لماذا يوح وذا قبسيك تا أيه إنه وح كنا قرينا ذلك إنه وح كوي هاي دقمة إنه وح كوت هاي ومدة إنه وح كوت هاي أدي أدب ندين صور دوينا يا رهس اللحلي أدي أدب ندينكم هاد نقيا دمان تيم بق أنا جوحن مركز سيدنكم بورينا يا إن نبت قليدنا إلى عشتان مركز هراء معارض يا محافظ الدنيا دوي وذا شرتاء لكن مدة إيدين مهم كي وحويان إن نبت قليدنا إلى عشتان عدو كليه إنه وضلنا نهاية دين الصومالي لا نهاية إذا مدى نقرن كينا إنه سبورنا قف كليه وحبا ما قبنا كرا إلا ما يحل دبانا دينا وحنا دين لا يدق ما ينود على ناي دق مدى إن نينكي معارض كتشري نينكي محافظ كتشري وبا وحا أقعتان تنوم بعد كسو دونا نيسان تنوم بانا الله يسوقو إيمانا يا دونا سنة قل لبي سو دلات لبي سو زجرستاي إيسي دي ديو توان كم ماي أيان رغلان هاي مدحل إذا جمهوريات الصومالان كارهان مدحوينا مصبحي إذا ماذا تشيد ده سارة كتشرة إذا ماذا قرن كسدة وزير ده ورده هوينكا إيال سكولكا بلشوينكا دمان صومالان ملك استوى شوكتا وحالي عيد مبارك وعيد وناكسا ومالين تينو هورو مركا قرنا الله أكبر الله أكبر هر راکتو دنکه کلا هالکا و حکا هالله حمنا کمیدا گلها و کیله دچموریت سومالیان و مناسبت داسیک ساقیب گلایی کوهش او کد درآدای مالن تقرن میده چموریت سومالیان ایناد بنو کفر عسان ایمان تا اینا حفل دکه ساقیب گلها و کجا قیب گلها دنگ میده سلحلی و یوق عسیمی صاحب کای حلیوان محمد خضر و نگو مهد علینیه انت هکدیب وحفلة وين وحوية وعيدين مي وين رسوت المامينين وحيتهاي ومالنتي قرنكا ومالنتي اينو لهاين ومالنتي اينو لسو نقرناي حرنمدي اني اينو دبوك لسو نقرناي ولاليه اني هورا اينو كبيرا صوماليا مركاو حانلايا يهاي قوليو قبرنمو كل وحانو مالاين ايا dad gacanta qoriga lagu siidaa dalka lagu difaacaya gacanta waxaynu ku wadnaa debaldegi ee ciidanka qaranka waxaan leeyahay ilaahay ha u gargaaro guul baan u rajaynayaa walaalayaal maanta oo kale hadal kale ma yaalo maadaama aynu qaadanay wax la yiraahdo dimuqraadiyad oo qofka siisa inuu qof walbaaba عبره سيدا وحواركو هلكن هدي اي شران ضد او اركا ان لمعارضوه اي تهي دنبي ماها وحوم بينو صحينا ودن كدومين مينو هدي على ايدمو ودن كوا سومالي لان علن كوا علن كينا اذا مضوا اذا مدينا شعب كنوا شعب كينا waxay nu u wada taaganahay cid walbaba inaynu wadankeena difaacno taamiyeen isku khilaafsanay horta taa wayna kamidaysanahay taa aynu dhowrano waa marka koobaad Mowlid Maxamed Saciid warbaahinta qaranka